السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، وش و وشدل و وژنام بے۔ شرپمنداں، مروچی فروری ءِ ماہ ءِ 28 تاریخ ایں، 2025 ءِ سال، شعبان المعظم ءِ مروچی 29 تاریخ ایں، 1446 ہجری ایں۔ روچ مروچی بابرکتیں جمعۃ المبارک ءِ روچ انت۔ اے دیوان ءَ پہ شما سمبہینیت و ہڈ دنت پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ و گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ مروچی یک رندے پدا جاوید صالح بلوچ ءَ گوں ما نگران انجینئر نصرت اللہ انت و سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ ما بگوشاں کہ شما گوں من جڑت کت کنے، من دو وڑاں، یکے من ٹیلیفون نمبر انت 0852411779 ءِ سرا، دومی نمبر موبائلی کلوہ ءِ نمبر انت کہ آ اے دابا اے ڈولا انت، 03318117465 ءِ سرا۔ جی، دیوان ءِ بندات ءَ ما کائیں دیوان ءِ بنداتی گپ و ترانانی نیمگا۔ شرپداراں، مروچی ما گپ جنیں، ما بلوچی پرچہ بوانیں؟ موبائل ءِ بازیں پائدگ و کارمرزی انت۔ موبائل یک شریں آسراتی یے۔ دنیا ءِ بازیں راجے موبائلاں وتی راجی زبان ءِ کتاب پہمتگ انت و آ پہم انت۔ بلے مئے راج ءِ تہا بازیں وانندہ ہست انت یا بازیں وانندہ ہست انت کہ آیاں موبائل پہ لیب بزاں گیم و دگہ بے سیتیں کاراں دستا انت۔ ہمے موبائل پہ وتی راجی زبان ءِ وانگ و دربرگ ءِ جہد ءَ نہ کن انت، جہد ءَ نہ انت۔ روچے ءِ یک ساہتے یا روچے ءِ یک ساہتے ءَ ہم وتی ہما راجی زبان ءِ درونت یا سبک و راجدوستی ءِ نبشتانکاں نہ وان انت۔ گندئے وت ہم نہ جیڑ انت کہ اے موبائل یک شریں چیزے و باید انت کہ ما موبائل ءَ وتی راجی زبان ءِ کتاب سرپد بہ بیں۔ بزاں کہ موبائل یک ڈیجیٹل کتابے کہ اے و تہنا یک ٹک ٹوک ءَ کارمرز نہ بیتیں، بلکیں چہ ایشی ءِ سبب ءَ ما وتی راجی زبان ءِ وانگ و نبیسگ ءَ ہم ہیل کت کنیں۔ وہدے کہ ما راج ءَ پہ یک زبان دوستی ءَ یک دو گپ کنیں کہ واجہ تو پرچا وتی راجی زبان ءَ نہ وان ئے، راست نبشتہ ئے کت نہ کن ئے۔ مرچاں بلوچ راج چہ فیس بک، یوٹیوب و دگہ جاگہاں وتی راجی زبان ءَ وانگ و دربرگ ءِ جہد ءَ انت۔ باید انت کہ شما ہم وتی راجی زبان ءِ وانگ و دربرگ ءِ ہما جہد ءَ بہ کن ات۔ دیما وہد ءِ ہمراہی ءَ وت ہیل کن ات۔ گڑا گوشنت کہ بلوچی ہما وہد ءَ دیمروی کنت، وہدے کہ بلوچی چہ پرائمری ءَ ماں وانگجاہاں وانینگ بیت، گڑا ما بلوچی وانیں۔ بزاں کہ اے وڑیں ناسرپدیں برات و گوہار گوشنت کہ داں وہدے کہ بلوچستان ءِ توکا بلوچی وانگجاہ ءَ وانینگ نہ بیتیں، ما نہ وانیں۔ وہدے کہ بلوچستان ءِ توکا بلوچی وانگجاہاں وانینگ بیت، گڑا ما پدا پرائمری اسکول ءَ وانگجاہاں ایڈمیشن زوریں و بلوچی وانیں۔ انوں ایشاں کے سرپد کنت کہ تو یک راجے ئے و ایران و پاکستان ءِ توکا تئی راج شنگتا، بلوچ راج وتی راجی زبان ءَ بوانیت و بلوچی دیمروی بکنت و پمیشکا دانکہ بلوچ ہست انت، گڑا بلوچی ماں وانگجاہاں چہ پرائمری ءَ وانینگ نہ بیت۔ بچار کہ اگاں ما بلوچی وانگجاہاں وانینگ نہ بوتگ یا کہ وانینگ نہ بوگا انت، گڑا ایشی ءِ اے مطلب و نہ انت کہ ما وتی راجی زبان ءَ مہ وانیں و دربرگ ءِ جہد ءَ مہ کنیں، بلکیں ما بہ جیڑیں کہ راجا ماں وانگجاہاں پرچا بلوچی وانینگ نہ بوہگا انت؟ پہ راجا زبان ءِ ارزشت چی انت؟ زاناں مرچیگیں دورا موبائل ءِ آسراتی زبان ءَ چی پائدگ دنت؟ گندئے ما درہا چہ وتی موبائلاں وتی راجی زبان ءَ وانان و دربرگا ایں و پمیشکا مرچی ہرچ بلوچ ءِ ذمہ واری انت کہ وتی موبائل ءَ پہ راجی زبان ءِ واستا کارمرز بہ کنت۔ ما وتی راج ءِ وانندہیں برات و گہاراں سرپدی دیگ لوٹیں کہ چہ درستاں پیسر دلپروش مہ بیت کہ من پرچا بلوچی وانگ و نبیسگ ءَ سست آں۔ اے توکل کنئے کہ من بلوچی درونت و راج دوستی نبشتانکاں وانان و وتی راجی زبان ءِ راست نبیسی ءَ ہیل کناں۔ بل ات کہ ہپتگے یا توری ماہے بہ لگیت، مارا نیلاں تڑاند باز بنت۔ اے باوری مارا دیگی انت، دیگ لوٹیت انت کہ تو بلوچی ءَ ماں وانگجاہاں وانینگ ءَ بل ات کہ بلوچ انت، ما وتی راجی زبان ءَ وت واناں و دربرتگ۔ و ما ترا نبشتہ ءِ اگاں کار ہست انت کہ آہانی ہما راج دوستی نبشتانکاں و نبیسان کنت۔ کسی راج ءِ ہلاپا و کسی سرا نفرت ودی کنگ نہ بیت انت۔ گندئے مارا وتی ہما دزہورکی ءِ وہدا بلوچی درونت و زبان دوستی نبشتانک واناں و وتی راجی زبان ءَ دربرگ لوٹیت و شما وتی ماتی و راجی زبان ءَ وت ونت کنیت، سرپد ہم بہ بیت۔ اگاں تو بلوچی ونت کنئے، گڑا اے ہم پہ ما گنج انت۔ گندئے شمارا کس نہ گوشیت کہ شما بلوچی ءِ دراہیں درونتاں ماں یک روچے ءِ تہا بوانیت، بلکنا یا شما رد نبشتہ بہ کنیت۔ بلوچی مئے وتی جند ءِ زبان انت، وتی جند ءِ زبان پہ راجاں گران و مشکل و نہ انت و نہ بیت ہم۔ پمیشکا ما گوں شما دزبندی کنیں کہ پہ بلوچی وانگ و دربرگ ءَ ہچبر اشتاپ مہ کنیت۔ تہنا ہر روچ بلوچی ءِ یک درونتے و یک زبان دوستی نبشتانکے گوں دل ءَ بوانیت و پدا شما وت یک ہپتگے ءِ تہا بلوچی راست نبیسگ ءَ ہیل کنئے۔ گڈسرا ما شمارا درستان ءَ دلبڈی دئیں کہ دلپروش مہ بیت۔ مدام یکشلا سوشل میڈیا ءَ یا سوشل میڈیا ءَ وتی ہما جند ءِ زبان ءَ پوسٹ بہ کنیت۔ گوں وتی سنگت، دزگوہار، سیاد و وارثاں بلوچی ءَ کلوہ بہ کنیت۔ بل ات کہ رد بہ بنت، بلے دیمش بدیت و دیمترا درونتاں وانان و وہد ءِ ہمراہی ءَ شما وت بلوچی راست نبیسگ ءَ زبر بیت۔ بزاں کہ راجی زبان ءِ دربرگ ءَ اشتاپ نہ لوٹیت، اشتاپیں کاراں پاد ماں پلاراں مان ہڑیت یا مان گیشیت۔ پہ لہتیں روچا وانگ و دربرگ لوٹیت۔ زبان دوستی و راج دوستی ءِ مارشتاں لوٹیت۔ گڑا باید انت کہ ما پیسر بلوچی درونت، زبان دوستی و راج دوستی نبشتانکاں وانان کنیں کہ گوں وانگ ءَ سرپدی رسیتیں۔ یک گپے گوشاں کہ بلوچی گوں انگریزی آباں نبیسگ ءَ مارا ہچ پائدگ نہ رسیت، بلکیں بلوچی گوں انگریزی آباں نبیسگ ءَ وہد ءِ زوالی انت۔ پمشکا ما گوں شما دزبندی کنیں کہ بلوچی ءَ گوں انگریزی آباں نبشتہ مہ کن ات، بلکیں مدام وتی راجی زبان ءَ گوں بلوچی آباں نبشتہ بہ کن ات کہ شمئے وتی زبان ءَ آب ہست انت۔ اگاں ما بلوچی ءَ گوں بلوچی آباں نبشتہ کنیں، گڑا ما کم کم ءَ بلوچی نبشتہ ہم ہیل کنیں۔ مدام بلوچی وانینگ ءِ جہد ءَ بہ کن ات کہ وانینگ ءَ مارا وتی ونتگیں درونت تاجگ بنتیں و تازہ بنتیں۔ چہ ایشی ءَ راج ءِ تہا بلوچی وانگ و نبیسگ ہم البار بیتیں۔ امیت انت کہ اے وڑا شما ہر یکے وتی راج ءِ نودربراں وانندہاں ہم سرپدی دئیت کہ مارا بلوچی فیس بک و واٹس اپ ایپی وانگجاہاں ہوار بوگی انت، وتی دزہورکی ءِ وہدا وتی راجی زبان ءَ وانگ و زانگ نبشتہ مارا کنگی انت و راج ہم وانینگی انت۔ سلامت بات ئے، شالا راجی زبان ءِ جہدکار و ہزمتکار بہ بیت۔ بلوچ راج شالا یک مشت و ہمدست بات۔ گوشداریں پربندے، پدا کایاں حال احوال کنیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ مڑاداراں، وڑ وڑیں قصہ ودی بیتیں۔ او یک قصہ ہے، یک دہکانی ءِ لوگا بلاہیں مشکے است ات۔ او ہمے مشکا پہ دہکانا ہچ نیشتگ ات۔ لوگ ءِ تہا ہر چیزے بدیستین اتے وارتگ اتے یا کہ گاجیلے کت و دور دور داتگ اتے۔ گڑا بزگیں دہکان ءِ لوگ ءِ ہاکے ہم نیشتگ اتنت، دراہ ٹنگ ٹنگے کتنت۔ چہ مشک ءِ کارپداں، چہ مشک ءِ کارپداں دہکان و آئی ءِ جن سک پریشان و دلرنج اتنت۔ دراہیں روچ ءَ دہکان ءِ توکا، دہکان ءِ ہما جن ءِ لوگ ءِ توکا، بلکنا دہکان ءِ ہما جن نرنڈگا ات۔ گڑا مشک ترا دردے بگیپت، مشک تو چوش بات ئے، مشک تو اے بات ئے و آ بات ئے۔ یک روچے دہکان ءَ وتی جنین ءَ را گوشت کہ اے وڑا اے مشک مئے دراہیں چیزاں ہلاس کنت، بیا اے شومیں مشک ءَ وڑے کنیں۔ گڑا جن ءَ درائینت، ہاو، ہرچی کہ کن ئے زوت بکن، چوش مہ بیت کہ مشک دگہ گنتریں کارے بکنت۔ ہیر، اے روچ ءَ، اے روچ و گوست۔ دومی روچ ءِ بیگاہ ءِ وہدا بزگیں دہکان پہ وتی لوگ ءِ واستا آرت، شکر، روگن و آ دگہ چیزانی زورگ ءَ دیم پہ بازار ءَ شت۔ گڑا اناگہ ءَ دہکان ءِ چم یک دکانے ءَ کپنت کہ آ دکان ءِ تہا یک مشگرے ٹنگتگ ات۔ دہکان شت و ہما دکان ءَ مشگر ءِ نیاد ءِ جست کت۔ مرد ءَ نہاد گوشت۔ گڑا دہکان ءَ مشگر زرت و دیم پہ وتی ہما لوگ ءَ رہادگ بوت۔ وہدے کہ لوگ ءَ رست، دہکان ءِ جن ءَ گلاسے آپ آورت و دات۔ دہکان ءَ آپ۔ جن ءَ گوشت کہ زی تو ءَ سک ٹاپار جنگ ءَ ات ئے کہ من پہ شومیں مشک ءَ چیزے نہ چیزے کناں، بلے تو ءَ چٹ پراموش بوت ئے۔ نوں تو ءَ اے بارو ءَ ہچ نہ گوش ئے۔ دہکان ءَ آپ وارت و گلاس کش ءَ ایر کت و گوشت کہ من پہ مشک ءِ گرگ ءَ شریں چیزے آورتگ۔ دہکان ءَ چہ وتی گرنچ ءَ مشکگر کشت و جن ءِ دیم ءَ ایر کت۔ دہکان ءَ گوشت، ایش انت مشک ءِ واستا من اے چیز آورتہ، الم ءَ مئے کار ءَ کنت۔ گڑا دیر نہ گوست، دہکان و جن پاد اتکنت، لوگ ءِ کش ءَ شتنت و نشتنت۔ مشگر ءِ تہا چنڈے نان و کپے ٹماٹرے مانے کت۔ ہمدا دہکان و جن گپ ءَ لگتگ اتنت۔ گڑا ہمے میان ءَ مشک ءَ دیست کہ مرچی دہکان و جن لوگ ءِ کش ءَ پہ ہیری نشتگ انت۔ مشک نزیک ءَ شت و چارت ئے کہ آیاں بلاہیں مشگرے گون انت و من زاناں اے پہ کجام ہاترا اے مشگر ءَ ادا چیر کنگ ءَ انت۔ مشک ءِ سے پجاروکی سنگت است اتنت۔ یکے کپودر ات، یک مرگے ات، یک پسے ات۔ درستاں پیسر مشک تچان ءَ شت، کپودر ءَ ہالے دات کہ دہکان و آئی ءِ جن ءَ مرچی لوگ ءَ مشگرے آورتگ۔ گڑا کپودر ءَ مشک ءِ سرا کندت و گوشت، من گڑا چے کناں کہ تو منا ہال دیگ ءَ ئے؟ من تئی وڑا لوگانی تہا و نیاں، منا و ہچ نہ بیت۔ گڑا مشک تچان ءَ وتی دومی سنگت ءِ کرا شت، مرگ ءِ کرا کہ شت، گڑا مرگ ءَ ہالے دات۔ مرگ ءَ ہم کندگے جت و گوشت کہ لالا، اے منی جیڑہ نہ انت۔ تو زانے تئی کار زانت۔ گڑا مشک ءَ چارت کپودر و مرگ ءَ و منا بے نہ کت و نوں من رواں باریں وتی ہما سیمی سنگت پس ءِ نیمگ ءَ۔ مشک پس ءِ کرا شت، گڑا پس ءَ حالے دات۔ پس ءِ گپ ہم کپودر و مرگ ءِ وڑا اتنت، گڑا مشک ءِ گپ سیہیں سنگتاں دلگوش نہ کتنت۔ مشک ناامید بوت و دوبر وتی ہونڈ ءِ نیمگ ءَ شت۔ بزاں کہ ہمے شپ ءَ بلاہیں مارے روت و ہمے مشک گر ءِ توک ءَ پتریت۔ مشک گر ءِ دپ بند بیت، دہکان ءِ جن چماں، بلکنا چمداں چہ دہکان ءِ جن چمداں چہ گوزگ ءَ بیت۔ گڑا مار ءِ لٹ ءِ کمکے ظاہر بیت۔ دہکان ءِ جن ہمے سرپد بیتیں کہ بلکیں اے شومی مشک انت کہ مشک گر ءَ گپتگ۔ پدا سک تہار بیتیں، آ وڑا ہچ میم بوگ نہ بیتیں۔ گڑا دہکان ءِ جن مشک گر ءِ توکا دست ءَ گت دنت، گڑا مار دہکان ءِ جن ءَ وارت۔ ڈنگے جنت، دجیت ئے۔ گڑا دہکان ءِ جن بلاہیں کوکارے جنت۔ بزگیں دہکان چہ واب ءَ سر ریچیت و بلکنا جہ سریت و کیت و ڈن ءَ چاریت کہ ابڑے بابی کہ جنین انچو ہیر انت۔ جنین انچو ہیر انت، گڑا زوت زوت ءَ جن ءَ میتگ ءِ ملا ءِ کرا بارت و پدا ملا دم و چپے کنت۔ ملا دہکان ءَ گوشیت کہ تو چش کن، مرچی وتی جن ءَ کپودر ءِ سوپ بوارین۔ دہکان روت لوگ ءَ ہما کپودر ءَ کشیت و کپودر ءَ گوشت کہ کپودر ءِ گوشت ءَ زوریت و سوپ بنائینیت و وتی جن ءَ را وارینیت۔ گڑا دومی روچ ءَ دہکان ءِ جن ءِ سیاد بزاں سہی بنت۔ سہی بنت۔ گڑا دہکان ءِ جن چارگ ءَ کاہنت۔ گڑا دہکان ہما مرگ ءَ کشیت و پہ مردماں ورگ وارینیت۔ گڑا لہتیں روچ ءَ پد جنے سک نادراہ بیت و مرگ ءِ ہما، بلکنا ہما مرگ ءِ کرا کیتیں، مرگ ءِ نزیک ءَ بیتیں۔ گڑا کیت و سر بیتیں، آکر باکر جنے مریتیں۔ گڑا جنے کہ مرت، گڑا ظاہر انت کہ مردم کاہنت آئی لوگ ءَ ورگ و چرگ بیتیں، ہیرات بیتیں، گڑا پہ دیما پہ پسا کنت و پسا ہم کشیت۔ نوں ادا چہ زانگ بیت کہ تئی لہتیں دوست و دوزواہ ترا شریں شور و مشورہ دینت و تئی لہتیں دوزواہ ترا ہرابیں شور و مشورہ دینت۔ نوں گوشگ ءِ مقصد اشیں، اگن تو یک روچے تو مصیبت ءَ کہ بے، گڑا تو وتی سنگتانی کرا روئے و بایدیں کہ ترا آ شریں مشورہ بدیاں۔ آ کہ ترا شریں مشورہ تئی مصیبت ءِ وہد ءَ ترا دات نہ کننت، گڑا شمئے ساعت ہمے بی کہ تو شمئے واسطہ ہم یک بدیں روچے کیت۔ بزاں تو یکے ءَ مدد ءَ کنے، گڑا آ ہم تئی مدد ءَ لازم کیت۔ گوشن کہ کنی بینی بیتیں۔ وہد و پاس وتی گڈی سیمسرا سر بوگی انت و شما ٹیلیفون ہم نیاہگا انت، ایوکا 4 منٹ پش کپتگاں۔ رویں یک پربندی نیمگا، پدا اگاں وہد بوت کائیں شمئے گوا حال احوال کنیں۔ جی، شرفداریں گوشداروک۔ جی، جی، منی ہیالاں عزیز ڈولی تو گپا ئے اگاں من رد نہ آں۔ جی، شمئے کرا توار ریڈیو چون ایں، صاف ایں؟ ہاں، ہاں، چو روت و کیت ایں جڑ۔ ہاں، ہاں، 10 بجہ مئے کرا بجلیانی مسئلہ ایں، جیڑہ ایں۔ اصلا 10 بجے جندا پدا بجلی کاہاں تو پدا آ ٹائم کہ بجلی کاہاں گڑا تو در کپے پہ وتی کار روزگار رے۔ جی۔ جی۔ جی، لک منت وار۔ چونے؟ ہچ نیست۔ انشاءاللہ زوت بیتیں اے جیڑہ، اے مسئلہ حل بی بجلیانی، گڑا ریڈیو ءِ توار شمئے لوگا۔ جی۔ جی ہاں، جی ہاں، بالکل۔ ریڈیو شما۔ جی، لک منت وار، لک منت وار، گوشدارگ، دوستدارگ، آہگے گوما ہمراہ داری کنگے، وتی لوگمان مردمانی حال داری۔ جی، شکر الحمدللہ، شکر انت۔ جی، سلامت بے۔ آہگے گوما ہمراہ داری کنگے عزیز ڈولی، کہ ملائی بازار ءَ مئے گوما ہمراہ داری کنگا ات و مئے یک شریں گوشداروکے و مئے یک شریں ہمراہے ہردیں کہ لوگا بیتیں گڑا وتی ریڈیو ءَ چالو کنتیں۔ آئی زنگ و شکایت ہمیش ات کہ ریڈیو پاکستان تربت ءِ پروگرام بازیں استاں کہ سہب ءِ سرا آ نہ بوگا انت و آہانی وجہ، آہانی سبب چی انت، نزاناں۔ کہ برے برے بجلی ءِ مسئلہ ہم بوت کت کن، برے برے ریڈیو ءِ ہم جندے آپریٹ کنگ ءِ مسئلہ ہم بوت کت کن کہ آواز جہل بیت و دور و در سر نہ بیتیں۔ ہمے دابا نوں وہد وتی گڈی سیمسراں سر بوگی انت۔ شمئے ٹیلیفون ہم یکیں اتکگ ات و بوت کن کہ دگہ ٹیلیفون بیتیں، گڑا ما ہمے سوت کہ پش کپتگ ہمے سوتا گوش داریں، اے نیاما کہ فون اتکاں گڑا ہوار کنگ بیتیں۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چے؟ جی، لالا جان، من جنید شنگ تپا گپاں۔ جی، جی، جنید جان، تئی کرا توار چون ایں؟ تئی کرا توار چون ایں؟ جی، توار صاف سر ایں، ماشاءاللہ، بلے کمو ہما کٹنگ پیداک ایں، گٹ گٹ پورا۔ آ، اے گٹ گٹ ءِ مسئلہ ہستیں۔ بہرحال ما جہد کنیں کہ مئے انجینئر جہد بکناں کہ آئی ءِ ہر تھنگ پوائنٹ ءَ شر بکناں، دانکہ ہر تھنگ پوائنٹ کہ شر بی، گڑا اے کٹنگ ءِ آواز ہم روتیں، بلے آواز سلیں تو شری سر شما اشکنگ ءَ۔ چی سبق زورے چرے قصہاں چی؟ جی، لالا، اے قصہ باز وشیں قصہ اے، مئے واسطہ سبق ہمارا ہما قصہ کہ تو اے پروگرام ءَ بندات ءَ تو قصہ جنگا تو پورا ما ہمے قصہ توکا ہمچو پورا مارگا تو قصہ ہمے وڑ بوگا بالکل چمانی دیما۔ چمانی دیما۔ اور جی۔ جیسے کہ ما اے قصہانی توکا چا، اگر کہ دنیا کارا بے، دنیا دردا بوا، انو یکے مسئلہ گی، یا کہ منی مسئلہ نہ، دنیا مسئلہ، یا کہ منی نہ، آئی مسئلہ۔ نہ، اے غلط ہے، پرچہ کہ ما کسے کہ ایڑے مئے کار بشر نہ بنتی، مئے یکے دومی ہمراہ بوئیں، ہم کوپگ بریں، گڑا ہم کار بریں، گڑا مئے کسے کہ ہما روچ، ہما شریں کار، شری سرا دیما روتیں۔ بالکل، لک منت وار، وہد پاس ہم وتی گڈی سیمسراں سر بوتگ۔ ما لوٹیں چہ شما چی بھی اجازت، وتی آہگے گوما ہمراہ داری کنگے، دوست دارگے، گوش دارگے، لک ہزار وار منت وار۔ جی، شما ٹیلیفون سست، نوں گوں ہمے گپاں، گوں ہمے گالاں لوٹیں اجازت، اللہ گنج رحمتانی باہوٹ باتے۔